يا حي يا حي. انا sportif normal، شوارتيه عينيا كاع يديروا sport، كاع sportif، انا corps تاعي كاع sport. تنجم تعمل هكا. ايه، هذيك راهي retard هذيك. انا نخدم لك غير بهذا وحدهم، هذو وحدهم نخدم بهم. هذه خير من تغزال هذه. حرك حاجب واحد. هذه خير من تغزال. حرك حاجب واحد. وكان اني رابحك رجعتيني انت راكي ديري لي في الاحكام وقيله كيف باغي تحشيني ولا؟ لا لا. المهم معليش، سلامة راسك. نعيشك. ايوا، انا نروح نرقد اخيتي ذوك شغل، نقبض التصويره تاعك ونغمض عيني نجيب بها الصباح. هذا ما كان مزية جيتي تي التالية، هذا ما كان، فهمتي؟ ونقول لك تصبحي بخير، هذا ما كان. بوجمعة. اه. حبيتك من أول نظرة. اه. يا شبيك؟ راكي باغية ديري لي متابعه، ديري لي وندلك. ديري يا. لا وصلت. انا دروك ندير لك انايا. OK مرحبا. هاني درت لك. نتشرفوا. الله يسلمك. بصح ليلى على بالي بلي ليلى فوتها اليوم كاع شتا كاين اليوم. على بالي نتخيل روحي اليوم، نتخيل روحي مت وراني في الجنة ولقيت حرية الجنة. خير كبير. تونس اشترى رافدة، تونس اشترى فيها والله لا سلعة كبيرة راهي فما. انا تبان لي وقيلا يجيبوا لك باش من رومانيا ويدهموا لتونس، يجيبوا السلعة ويجوا. منين من الجزائر يا ابو جمعة؟ انا مشلف، تعرفي شلفو؟ ايه. تعرفيها؟ يعني نسمع عليها، انا مشيتش قبل الجزائر. الحمد لله يا ربي، في تونس راهم يسمعوا بشلفة تاعنا. الحمد لله يا ربي، الحمد لله. واحنا عندنا البحر وعندنا الغابة وعندنا الجبل وعندنا كاع الصوالح. ايه. تبغى تجي سياحة عندنا رواحي، مرحبا بك. شكرا. عفوا، نردي رواحي برك فيها شكرا وقولي لي نجي. كيف تقولي لي شكرا؟ انا ما تشكرينيش كاع، غير روحي برك الحقي هنا ومن بعد سهل. هاي قولي انت راكي دايرة المكياج ولا انت دايرة هكا؟ هذا مكياج ولا انت دايرة هكا؟ الحلو حلو لو فاق من النوم، والوحش وحش لو غسل وشه كل يوم. حوجي انا ما خيتي. اسمعني. سر يكتر من فمك. يا ابو جمعة. واه خيتي قولي. راك عمري انا حبيتك. اوي وكي نديرو دروك؟ انا وقعت ضحية حبك. راكي من قلبك ولا كي تمسخري بيا؟ عاش قلت مسخر بيا، تغشش. ها ودي هنأمنك انا ونروح فيها. ها ولا غير رحت في 60 داهية ماكي. ها قولي لي لا كاينه منها ولا ما كاش منها، انا خيك. اسمعني. يا. لازم نتزوجوا. لا لا، كيف نتزوجوا؟ نتزوجوا direct ولا هو لازم نحكوا ونديسكيتو ونتلاقاو ونهضروا عليها؟ اما نتزوجوش direct. خير البر عاجله. لا لا، هذاك خير البر عاجله ولا هذيك اللي يموت با ما يخنسش يدوه يدفنوه بالخف. بصح حنا رانا في الدنيا. واش رايك؟ واش رايك؟ نعمل انا حبيتك. حبيتك والحب صعيب. وي الحب صعيب. زيتي ماكش تشوف اللمعة في عينيا من الحب؟ يا ودي راني نشوف انا بكشتيني. علاش بكشتك؟ الافكار راحوا لي. علاش الافكار راحولك؟ راح لي التعبيره. عبر عبر عبر، غزل تغزل. اودي دروك راهي تلفت لي. انا خايف الكلمة اللي نروح نقولها لك ماشي ذيك هي، تكون كاينه واحدة خير بواحدة اخرى وواحدة اخرى خير منها وما نقولها لكش. شنو يعني؟ ما فهمتش. ودي هذا واش راح نقول لك. انت تسكني قريب للجزائر ولا بعيدة شوية على الجزائر؟ عادي نصف للجزائر كيما زورو. شفتو زورو؟ شفت باتمان؟ عينك هكاك تغمض عينيك تحلها تلقاني في الجزائر. ها صح، ها رواحي يا اخي. او انت لك غابنتني كاع هكا. لا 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 لا، باتمان باتومن. وقيل انا في الاول عجبتيني بصح شكيت فيك عقلية تاع ذراري انتيا. استغفر الله العظيم، مش من ذراري هذيا يزي. حوجي يا وانا قلت لك اللي ما عندوش الزهر فوق الجمل ياكلوه الكلاب، فوق ظهر الجمل ياكلوه الكلاب. ال batterie راه تسينيالي، ال batterie طاحت لي. ال batterie طاحت لي. ما نشارجي تليفونك المرة الجاية. دوك نولي دائما نسرجيه ونخرج كابل هنا برا تاع تريسينتي. غدوه نشري كابل تطلعي معايا، ما تدي تجي كل يوم تطلعي معايا هنا كل يوم تركبي هنا. اي كل يوم تدخلي لي هنا. اي كل يوم. هيا خلاص، اما لا غدوه نتلاقى وال batterie طاحت لي. باهي، ربي يعبيلك باتريتك. ومن بعد كتبي لي، من بعد بعثي لي نشوفك مليح. باهي. هيا صحة، تهلاي لي في روحك وليلة سعيدة، وما تخمي حتى في حاجة، ما ظليش تخمي تضعفي وتشياني وكاع، ما ظليش تخمي. ما نجمش نخمم فيك. نخمم فيك. لا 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 لا، ما تخميش فيا، ما لا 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 لا، ما تخميش. قعدي غير هكاك، ارقدي برك، غير ارقدي برك. ما نجمش نخمم فيك شيء. وجي انا مخيتي ليا وعلة. ها تهلاي لي في روحك، ال batterie دارتها بينا، batterie دارتها بينا. وما ها تهلاي في روحك. باهي. ابقاي على خير. تبقى على خير. الصحة بالسلامة، تهلاي في روحك. يعيشك. حوجي انا الله يسلمك، ابقاي على خير. تبقى على خير. ها والله ما جبت نكوبي. ها جينا مخيتي.